اخیاں وچ او لذت شراب وچ کوئی نہیں، تن خالق این تخلیق کیتا کسے قلم کتاب وچ کوئی نہیں، حسرت تو ضلع منڈی دی گل کردا تیرے جا سجن پنجاب وچ کوئی نہیں، ساڈی مک گئی سانج حیاتی دی سن لگدے چھوڑ کے بگ گئے، گلاں ساریاں من کے غیر دیاں دل کش دا توڑ کے بگ گئے، وہ میرے اپنے دل دی تختی تو اک نا اخروڑ کے بگ گئے، میں جان کے حسرت با نپی آئی با سچن مروڑ کے بگ گئے، آئی قسمت ماڑی ازلاں تو ساڈے حال ہمیشہ تنگ رہ گئے، ریا جتنا فجر نماشاں دا ساڈے اکثر مشکل ڈنگ رہ گئے، انہاں عمر گزاری خوشیاں وچ ساڈے نال حالات دی جنگ رہ گئے، او نبی دپڑ عثمان تے گیا سا او بھی یار ملنگ رہ گئے، کچھ مار کے بعد لگدیاں دے کچھ عمر دی ڈیگر کھا گئی، لگے جھٹکے ایں کچھ یاداں دے رت جگر دی رنگ بدلا گئی، بے موسمی ادھر سجنا دی این دل مجبور تے چھا گئی، کچھ خون نوید شفید ہو گئے کچھ غربت کمبر نوا گئی، مصروف ہے ملک تیاریاں وچ اگو بالکل عید قریب ہے، تحفے لگدیاں واسطے لے آندے نے کوئی جتنا بھی ڈھیر غریب ہے، ساڈی ود تنہائی مہمان ہو گئی، قسمت دی خیڑ عجیب ہے، کسے تے شکوا کخ دا نہیں، حسرت ساڈا اپنا غلط نصیب ہے، شالا سکھ دا گزری رات دے ویلا دن خیر دا چڑھدا ویکھے، اپنے بخت عروج تے شائیاں تو بندہ ہر کوئی سڑدا ویکھے، ساری عمر ہسدیاں گزر وجی نہ چمن اجڑدا ویکھے، بھوی کائی تکلیف تا سد ماری ود نویر نو اپڑدا ویکھے، جڑی ہائی تکلیف جگر دے وچ اللہ کیتا ہے حل ہو گئی ہے، لتھ مگرو ہجر تے دکھ کڑ میں ہر مشکل حل ہو گئی ہے، اے پتھر تے لیک اک بشر دی گل یار اٹل ہو گئی ہے، حسرت میرے نال پڑ سی عید الفطر اج فون تے گل ہو گئی ہے، او تے شروع تو ہائی بیلی بد نیتا دا ایویں وقت ونجاندے رہے ہاں، اس کوڑ مارے قسم خدا دی اسا سچ سمجھندے رہے ہاں، بیلی ازلا تو آئی خیران دا انو سجن منندے رہے ہاں، او دشمن آئی ساڈا حسرت انو پیار کرندے رہے ہاں، پردیسی دشا تن خط پیا لکھدا سہ واسطے رب دے پا کے، من تیری ادھر کھا گئیے تو مل منج آ کے، تو آ کے ہا میں ہٹ اوساں دو چار دہاڑے لا کے، ایویں لگدیاں دے وچ مصروف بیٹھا نوید دی یاد بلا کے، کدی ولیا ساڈے وطنا تے میری زندگی دا لکمان ہے، ہاتھ رکھ کے میریاں نفس دا تے میری مرض دی کر پہچان ہے، تیری مرضی ہے شالا جن جی دی تیرے مٹھ وچ میری جان ہے، ہوے سجن تا حسرت کن کر چھوڑے رند مردیاں تائی ارمان ہے، مت سمجھی سنگتی بھول گیا ہاں اسا سنگت نبیندے پئے ہاں، مت عید تے ہو مصروف منجے اسی تن یار دسیندے پئے ہاں، میری عید یار قبول کری تیری منت کرندے پئے ہاں، تو عید مبارک عید تدے سے اسا پہلے دیندے پئے ہاں، اے ماں جو سجن دا خاتنا سمجھی اے خود کی دی اطلاع آئی، مت سمجھے قاصد کوڑ میں رہندا ہے اللہ پاک دی ذات گواہ آئی، جب ابڑ جنازہ لیٹ نہ ہوئے دل کے ڈئی بے پرواہ آئی، جو اگلے پار دا دنیا تو کیا حسرت جھوک لگا آئی، جڑا آج کوئی وارث بچے ہی نہیں اے وی اپنے وقت دا شاہ، اتنا برباد ہویا دا سجن جو لاپرواہ، اتے گھر تخت نو پیار دے وچ کیتا جس انسان تباہ، جدی آج حسرت
ਦਫਨ ਪਿਆ ਉਹਦੇ ਸ਼ਹਿਰ ਨੂੰ ਜਾਂਦਾ ਰਾਹ। ਇੱਥੇ ਆਪੋ ਆਪਣੀ ਹਰ ਨੂੰ ਬੇਲੀ ਪਈ ਹੋਈ ਏ ਤੇ ਮੇਰੇ ਦਰਦ ਬਣਾਉਂਦੇ ਕਿਹੜਾ ਹੁਣ ਲੱਗਦੇ ਵੀ ਦੂਰੋਂ ਹਟ ਪੈਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਵੇਖ ਕੇ ਕੱਚਾ ਜਿਹਾ ਡੇਰਾ ਤੇ ਫੁੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਖਿਲਿਆ ਸ਼ਾਖਾ ਤੇ ਦਿਸੇ ਖਾਲੀ ਖਾਲੀ ਵਿਹੜਾ ਕਈ ਉਜੜੇ ਨਵੀਦ ਅਲੀ ਵਸ ਪਾਉਂਦੇ ਜਦੋਂ ਬਖਤ ਚ ਮਾਰਨ ਫੇਰਾ। ਤੁਹਾਡੀ ਅਸਲ ਅਸਲੀਅਤ ਦੀ ਲਾਦ ਹੋ ਗਈ ਤੁਸੀਂ ਅਸਲਾ ਲੋਕ ਬਜ਼ਾਰੀ ਆ ਕਮਲਾ ਜਿਹੜਾ ਕਰਦਾ ਰਿਹਾ ਤੁਹਾਡੇ ਕੁੱਤਿਆਂ ਦੀ ਤਾਬੇਦਾਰੀ। ਤੁਸੀਂ ਮੂੰਹ ਦੇ ਮਿੱਠੇ ਬੇਲੀ ਅੰਦਰ ਦੇ ਕੋਟੇ ਆਏ ਪੁੱਤਾਂ ਦੇ ਯਾਰ ਪੁਜਾਰੀ ਤੁਹਾਡੀ ਨੌਕਰੀ ਦੇਣਿਆਂ ਨਿਭ ਗਈ ਏ ਹਸਰਤ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਰੀ। ਹਸਰਤ ਕਦੀ ਤੱਕਦੇ ਹਾਏ ਅੱਜ ਤੱਕਦੇ ਨਹੀਂ ਆਈ ਇਹਦੀ ਯਾਰ ਗਰੀਬੀ। ਹਰ ਬੰਦਾ ਲੱਗਦਾ ਕਣ ਕਰਕੇ ਉਹ ਕੀਤੇ ਇਹਦੇ ਵਾਰ ਗਰੀਬੀ ਅਸੀਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਭੁੱਲ ਗਏ ਹਾਂ ਕੀਤੇ ਇਹਦੇ। ਆਪ ਲੋਕ ਸ਼ੈਰੋ ਸ਼ੈਰੀ ਕਰਨੇ ਕੀ ਹਸਰਤ ਰੱਖਦੇ ਹੈ ਤੁਹਾਰੇ ਸਾਥ ਰਾਬਤਾ ਕਰੇ ਹਮਾਰਾ ਫੋਨ ਨੰਬਰ 0342-6050-05। ਆਪ ਲੋਕ